تنجم تكون في نهارك، تنجم تكون بعد جمعة، تنجم تكون بعد نهارين، سا ديبون. دونك في البيريود هذيك الكونترا نتاعك هذايا اللي خدمته قعدت اونجستري سور لا باز دو دوني. وقتها نمشيو له في الليست دو كونترا، نلقاوه في الليست دو كونترا اون اتونت. دونك نمشيو يخرج لنا التابلو هذايا في الليست دو كونترا اون اتونت في تو لي كونترا اللي انت خدمهم. هذه سي فوتر باز دو دوني. بيان سور ils sont classés par ordre chronologique. واخر واحد باش نلقاه هو الكونترا اللي خدمته اخر واحد اللي هو سيلوي لا نتاع سي محمد صالح عليه باغ اكزومبل. دونك هنا نلقاو البوطون انجستري اكتيف. اون كليك سور انجستري. لهنا اون دوا انترودوير لو نيميرو دونجسترومون اللي على الكيتونس هذاك تاع البابا، لا دات d'enregistrement, et aussi on va scanner cette quittance là. Après avoir fait les trois choses à Doma, on va cliquer sur enregistrer le contrat. Donc le contrat في l'étape هذه il est enregistré ولا في liste de contrats enregistrés ومشات منه en ligne copie للباز دو دوني نتاع l'ordre. لهنا باش تعداو ليتاب اللي بعد هي لو بايمون دان فري دو دوسي احنا سميناه والا اون كوتيزاسيون. دونك لهنا فوتر كونترا ايت انريجستري باي لي فري او كونسلتي لو تابلو ultérieurement. نجم نزيد ultérieurement كونسلتي لو تابلو. دونك بايمون دو فري. لهنا تخرج لنا الروبريك هذه تاع بايمون الكترونيك كيف سوا لا كارت اللي عندك كارت بانكير ولا بوستال. ندخلوا النيميرو تاع الكارت. Le montant il est de 15 dinars sur chaque dossier. C'est un montant à discuter. Donc on clique sur payer les frais de contrat. Donc paiement effectué, tirer le visa. Et la dernière étape, on clique sur visa. تخرج لنا الفيزا OAT. الفيزا OAT هذيا باش تكون سو فورم كيما les dimensions تاعها à peu près sont les dimensions de la carte visite. باش تخرج sous forme d'image un fichier JPEG. donc عليها السيجل تاع المعماريون، عليها لاني اون كور، لو غوفرنورا، الماتريكول تاع الارشيتكت، اسم المتر دوفراج، النيميرو الا دات دونجسترومون دي كونترا، موديل à l'égard du cachet unique باش يكون un modèle enregistré à l'INORPI. ou bien sûr toute reproduction et la falsification conduit à des mesures disciplinaires. Donc le visa هذه à quoi servir؟ أول حاجة ساعة ما نوصل للفيزا إلا ما نكونوا خدمنا الكونترا وتسجل وطبقنا السوي مينيموم دو باريم. الفيزا هذه يصير تيليشارجمون تاعها ان فيشي اون لانسير في الاوتوكاد، دوسي جرافيك نتاعك في الاوتوكاد، نعمل انسيرسيون ايماج، ندخل ليماج هذه ونحطها في الكارتوش دي بلون، جو لانتيغر في الكارتوش et comme ça je dépose mon permis de voiture. هذه العملية كلها. بيان سور العملية كلها هذه ما تاخذش أكثر من دقيقتين، راهي بالي نحل لابليكاسيون اللي نتيليشارجي الفيزا سا برون 2 minutes ماكسيموم. دونك حيت وقت معناتها ديجا تربحنا